تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 209. در این برنامه علی اصغر بهاری، حسنعلی دفتری، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 209 تک‌نوازان.